ناظرين عوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي هن وقت اوهان صوبو مان خبر ڏيندا هلون صوبو اڄ A C Sobhodero Qazi Sardar Ahmed S D O irrigation Gambat Ishrat Hussain Bhatti D S P Sobhodero Munir Ahmed Mahesar S H O Sobhodero Azam Memon تپيدار وسيم ملاح پوليس نفري ايريگيشن عملو روينيو عملي ۽ ليڊيز پوليس کي ساڻ ڪري صوبوديرو رورل هيلٿ سينٽر جي رهائشي آر ايڇ سي شهر مان گذرندڙ سيٺار جا مائنر ڪوارٽر تان قبضا ختم ڪرايا، ان موقعي تي S D O irrigation Gambat Ishrat Hussain Bhatti ٻڌايو ته سپريم ڪورٽ جي حڪم تي سيٺار جا مائنر، ڪرل مائنر ۽ ٻين واهن ڪينال شاخن تان غير قانوني انڪروچمينٽ ختم ڪرائي پئي وڃي، جنهن جو آغاز شروع ٿي چڪو آهي، اي سي صوبوديرو قاضي سردار احمد چيو ته ڪنهن سان به زيادتي نه ڪئي ويندي، قانون موجب ڪارروائي ڪئي ويندي، ان موقعي سيٺار جا مائنر لکين روپين جي مالڪيت سان ٺهيل دڪان محمد صالح اوٺو، وڏيرو ديدار اوٺو، مولوي سراج ميمڻ، برڪت شيخ پاران ڪيل قبضن کي ختم ڪرايو ويو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.